ݙیندے ہن۔ توجہ ہے یا؟ اللہ اکبر۔ ذات پاک دے غلامو، توجہ فرماؤ۔ نبی پاک دی ذات پاک دا لال جناب سیدنا حسین پاک ہک خیمے پاک دے اندر پہنچن، ونڄ کے کیا ݙٹھے نے؟ خیمے پاک دے وچوں قرآن دی تلاوت دی آواز آندی پئی۔ نبی پاک دی ذات پاک دا لال حسین پاک جیڑھے ویلے پہنچن، ونڄ کے کیا ݙٹھے نے؟ خیمے پاک دے اندر ہک پاک بی بی اپݨی جوڑی کوں تیار ٻیٹھی کریندی ہے۔ عون تے محمد کوں تیار ٻیٹھی کریندی ہے۔ تے آہدی ٻیٹھی ہے، میݙے ٻچے، کربلا دی زمین تے تساں جیڑھے ویلے کل ونڄو، جے کوئی تہاݙے کنوں پچھے، تساں کون ہیوے؟ اے نہ آکھاہے، اساں حسین پاک دے بھݨیجے تھیندے سے، بلکہ اے آکھاہے، اساں حسین پاک دے در دے نوکر تے غلام تھیندے۔ حسین پاک دے در دے غلام تھیندے ہیں۔ اللہ اکبر کبیرا۔ نبی پاک دی ذات پاک دا لال وت ٻئے خیمے دے اندر پہنچن تے خیمے دی طرف ویندے ویندے آپ مٹھے قرآن دی تلاوت ویندے کریندن۔ تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ اللہ اکبر کبیرا۔ جس وقت ٻئے خیمے پاک دے اندر پہنچن، ونڄ کے کیا ݙٹھے نے؟ حضرت سیدہ رباب پاک ملکہ جنت ترٹا ہویا پنگھوڑا اے، پنگھوڑے پاک دے اتے ایویں سر ٹکئی ٻیٹھن۔ سیدنا سرکار حسین پاک نے فرمایا، اصغر دی اماں، بھاویں تاں میکوں معلوم تھیندے، میݙا 6 مہینے دا اصغر پاک رب کوں پیارا تھی ڳئے۔ رو کے رباب پاک فرمائے نے، عرض کیتے نے، حسین، میݙا سردار، چنڳی بھلی دیر تھی ڳئی ہے۔ اصغر پاک کوں ٻلویندی ٻیٹھی ہاں، آہدی ہاں، اصغر پتر اٹھی، میݙے نال الا، میں تیݙی اماں رباب۔ اصغر پتر سونہاں کریندی ٻیٹھی ہاں تے اصغر پتر میکوں نہیں سنڄݨیندا پیا، میں سونہاں ٻیٹھی کرویندی ہاں۔ تے اصغر پاک زبان پاک کڈھ کے اپݨے خشک لبیں، توجہ ہے ایمان، اپݨے خشک لباں دے اتے لیندے تے زبان حال دے نال الیندے، اماں جے کجھ کر سڳدی ہیں تاں ہک گھٹ پاݨی دا، اماں جے کجھ کر سڳدی ہیں تے ہک گھٹ پاݨی دا پلا۔ اللہ اکبر کبیرا۔ سکے بھیݨ بھرا ہن، علی اصغر پاک اور سیدہ سکینہ پاک۔ اے کون سکینہ پاک ہے؟ جیڑھی حسین پاک کوں ݙاڈھی درد والو ٻیٹھے وے۔ کون سکینہ پاک ہے؟ جیڑھی حسین پاک کوں ݙاڈھی پیاری ہئی۔ حسین پاک سکینہ پاک کوں اپݨے سینے تے سماون ہا، نندراں کرواون ہا۔ ایں پاک بی بی تے ہک اوہی وقت آئے کربلا دی زمین تے، بی بی پاک تے ہک اوہی وقت آئے، رو کے حسین پاک کوں سݙیندن، یا ابتاہ حسین، ابا حسین، کتھے وے، میݙے سمݨ دا ویلا آئے۔ ابا حسین کتھے وے؟ آواز آندی ہئی سکینہ، اڄ نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ کہیں کوئی ایم پی، ایم این اے آ ونڄے ہا تے ٹپے مار تے نعرے دا جواب ݙیو ہا۔ اللہ دا ناں بلند کرو، قاری صاحب تیری ولا مرو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ اللہ اکبر کبیرا۔ نبی پاک دی ذات پاک دے غلامو، توجہ فرماؤ۔ نبی پاک دی ذات پاک دا لال وت اتھوں ٹرن، ٻئے خیمے پاک دے اندر پہنچن، ونڄ کے کیا ݙٹھے نے؟ ہک پاک بی بی اپݨے 18 سال دے گھوٹ کوں تیار ٻیٹھی کریندی ہے۔ تے آہدی ٻیٹھی، اکبر پتر، تیں کل کربلا دی زمین تے ونڄے۔ اے کون اکبر پاک ہے جیکوں سیدہ زینب پاک نے 18 سال جیندی پرورش فرمائی ہے نے، اپݨی سکی اماں لیلیٰ پاک کوں کربلا دی زمین تے اجازت واسطے پہلی مرتبہ اماں آکھن۔ توجہ ہے یار؟ اللہ اکبر کبیرا۔ مسلمانو توجہ فرماؤ، جس وقت 10 محرم دا ݙینہہ تھئے، کربلا دا گھوٹ حسین پاک کربلا دی زمین تے پہنچے۔ آپ نے جیڑھے ویلے اپݨے بھائی جناب ابوبکر بن علی دی ہک جگہ دے اتے ڈیوٹی، توجہ ہے یار، ہک جگہ تے ڈیوٹی لئی ہے۔ وت علی پاک دے ٻئے بھائی ہن، علی پاک دے ٻئے پتر ہن، جنہیں دا ناں ہے عمر پاک، انہیں دی ڈیوٹی ٻئے مقام تے لئی ہے۔ وت آپ دے ٻئے پتر ہن عثمان پاک، انہیں دی ڈیوٹی ٻئے مقام دے اتے لئی ہے۔ جیڑھے ویلے آئی اے غازی عباس پاک دی واری۔ ذکر حسین چنڳا لڳدا پئے، اچا ٻولو چا سبحان اللہ۔ ٹھر تے، ٹھر تے آکھو چا سبحان اللہ۔ اللہ اکبر کبیرا۔ نبی پاک دی ذات پاک دے غلامو، جیڑھے ویلے سارے دی ڈیوٹی لڳ ڳئی ہے، جناب غازی عباس پاک ایویں ٹر کے آئن حسین پاک کول، رو کے عرض کریندن، جنتی جوانے۔ جس وقت غازی پاک نبی پاک دی ذات پاک دے غلامو، توجہ سکینہ پاک سینے دے نال لے لے، سکینہ۔ ست کوں پاݨی بند تھئے، ست گزر ڳئی ہے، اٹھ گزر ڳئی ہے، نو گزر ڳئی ہے۔ پاݨی دے پچھاویں چاچا، پیاس لڳی ہے، میکوں پاݨی دا گھٹ پلاؤ۔ جناب عباس پاک سکینہ پاک کوں تلے لائے۔ سکینہ، میرے بابے حسین پاک کوں ونڄ کے اجازت منگدا۔ حسین پاک نے جے اجازت ݙتی، تیرے واسطے۔ سبحان اللہ۔ آپ روانہ تھیوݨ پئے، پچھوں آواز ݙتی نے، چاچا غازی، ذرا ٹھہر ونڄو۔ غازی عباس رک ڳئے، سکینہ پاک خیمے پاک دے اندر پہنچے۔ ونڄ کے چیک لیندے، معصوم علی اصغر پاک، بولو تاں سہی یار۔ سبحان اللہ۔ علی اصغر پاک کوں چاتے نے، آپ چا کے، علی اصغر پاک کوں چا کے آ کے عرض کیتے نے، چاچا غازی عباس، میری اماں رباب پاک اصغر پاک کوں اصغر پاک کوں گھن کے آئی آں۔ چاچا غازی، میرا اصغر بھرا ٻہوں پیاسا ہے۔ اصغر بھرا ٻہوں پیاسا ہے۔ لو ونڄو میرے واسطے۔ جس وقت غازی عباس پاک گھوڑے دے اُتے قدم پاک رکھے، آپ جنہاں گھوڑے دا رخ حسین پاک دی طرف کیتے نے، دریائے فرات دی طرف کیتے کیتا، جیڑھے ویلے حسین پاک دی پاک بارگاہ دے اندر پہنچے، جس وقت نظر پئی ہے حسین پاک دی علی اصغر پاک دے، چاچا، توجہ ہے یار؟ حسین۔ سارے جیندے کول پاک دی زبان نہیں۔ سبحان اللہ۔ حسین۔ اللہ اکبر کبیرا۔ نبی پاک دی ذات پاک دے غلامو، جس وقت غازی پاک پہنچن، سرکار امام حسین پاک دی پاک بارگاہ دے اندر جیڑھے ویلے پہنچن، حسین پاک دی نظر پئی ہے غازی عباس دے چہرے تے۔ فرمائے نے، غازی، تیرے اکھیں وچوں نیر کیوں جاری ہے؟ رو کے عرض کیتے نے، حسین پاک، میں آپے نہیں پیا روندا، تہاݙی دھی سکینہ روا چھوڑے۔ سکینہ پاک نے روا چھوڑے۔ منت لو، میکوں اجازت ݙیو، میں دریائے فرات دے کنارے تے ونڄاں، وعدہ کر کے آیاں سکینہ پاک دے نال، سکینہ تیرے واسطے پاݨی گھن کے آوساں۔ اللہ اکبر کبیرا۔ حسین پاک نے فرمائے، غازی، میرا بھرا، میری کنڈ خالی نہ کر۔ خالی نہ کر۔ بھرا بھراویں دیاں ٻاہیں ہوندین۔ غازی عباس، میری کنڈ خالی نہ کر۔ مسلمانو، پچھو انہاں بھراواں کنوں جنہاں دے مسلاں دے گھوٹ رب دے پیارے تھی ڳن۔ جیڑھے ویلے بھرا مر ونڄے، لوک آہدن پیو ٻڈھڑے کوں، اماں ٻڈھڑی کوں میت دے نیڑے نہ آوݨ ݙیو، متاں پتر دا چہرہ ݙیکھے، برداشت نہ کر سڳے، مر پوے۔ کیا منظر ہوسی جس وقت غازی پاک فرمایا ہوسی، غازی پاک کوں حسین پاک نے فرمایا ہوسی، غازی، میری جنگ، میری کنڈ خالی نہ کر۔ سبحان اللہ۔ نبی پاک دی ذات پاک دے غلامو، حسین پاک نے غازی عباس پاک وقت جس وقت پچھوں تے مڑ کے ڳن، میرا استاد مٹھو۔ اندر سکینہ پاک ٹر ڳئی ہے خیمے دے وچ۔ رو کے آہدی، چاچا، پاݨی گھن کے آئے وے؟ آپ نے اپݨی گردن پاک ایویں جھکائی ہے۔ رو کے فرمائے، چاچا غازی، میکوں پتہ۔ خاموش تھی ڳئن۔ جناب غازی عباس پاک نے سوال کیتے، فرمایا، سکینہ، سکینہ روندے روندے کیوں چپ کر ڳئی، وجہ کیا ہے؟ سکینہ پاک نے جیڑھا جواب ݙتے، غازی پاک دے سینے کوں چھلنی چھلنی کر ݙتے۔ سکینہ پاک نے عرض کیتے، چاچا غازی، میں تہاݙی سکی دھی ہوواں ہا، میکوں پاݨی پلاؤ ہا۔ اللہ اکبر کبیرا۔ جناب غازی عباس پاک کھڑے تھئے، اٹھی کے فرمائے نے سکینہ پاک کوں، سکینہ آ، اڄ تیرے نال وعدہ کرینداں، وینداں دریائے فرات دے کنارے تے، یا اپݨی گردن کٹوا کے آساں، تیرے واسطے پاݨی دی فتح فرما کے آساں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ جس وقت غازی پاک پہنچن وت حسین پاک دے کول، ونڄ کے عرض کیتے نے، اے جنگی جوانیں دا سردار حسین، میکوں اجازت ݙیو، میں کربلا دی، میں دریائے فرات دے کنارے تے ونڄاں، پاݨی گھن کے آواں۔ اللہ اکبر کبیرا۔ جس وقت حسین پاک نے اجازت ݙتی ہے غازی پاک کوں، غازی پاک گھوڑے تے سوار تھن، جیڑھے ویلے ونڄݨ پن، پچھوں آواز ݙتی ہے حسین پاک نے، غازی ذرا ٹھہر ونڄ۔ غازی عباس مڑ کے آئن واپس، عرض کیتے، میݙا سردار، کیوں واپس میکوں مڑوائے وے؟ فرمایا، غازی، دل دی حسرت ہے، دل دے اندر ہک ڳالھ چھپائی وداں، منت لیسیں، میݙی ڳالھ کوں پورا فرمیسیں۔ غازی عباس نے عرض کیتا، اے میݙا سردار، ہک ڳالھ کیوں آہدئیں؟ جے جند آکھیں، غازی عباس تیݙے قدمیں تے جند قربان کر۔ اکبر کبیرا۔ غازی پاک، حسین پاک نے فرمائے، غازی، عمراں لنگھ ڳئی ہے، دل دی حسرت ہے، ساری زندگی میکوں بھرا نہیں الایا۔ اڄ اپݨی پاک زبان دے نال ہک مرتبہ تاں حسین کوں اپݨا بھائی الا۔ غازی پاک نے جیڑھا جواب ݙتے، رو کے ہتھ ٻدھ کے عرض کیتا، حسین میݙا سردار، تیکوں بھائی کیویں آکھاں؟ بھرا بھراویں دے شریک ہوندن، میں کیویں برابری کراں؟ میں تاں تہاݙے در دی نوکراݨی دا لال ہاں۔ ایہا نوکری اللہ پاک قبول چا کرے۔ اللہ اکبر کبیرا۔ غازی پاک کوں حسین پاک نے فرمائے، توجہ ہے یار۔ حسین پاک نے فرمائے، غازی ہک منت لا، آ ایویں ہک مرتبہ ٹر تاں میکوں ݙکھا۔ میں جیڑھا نا تیریاں چالاں میݙے بابے علی آلی کار ہن، ہک مرتبہ تاں میکوں ٹر تے ݙکھا، میں ݙیکھاں تاں سہی میݙا بابا علی کیویں ٹردا ہا۔ بابا علی کیویں ٹردا ہا۔ غازی پاک نے جیڑھے ویلے ٹر تے ݙکھائے، حسین پاک نے غازی پاک کوں فرمائے، غازی منت لا، آ ہک مرتبہ تاں میکوں ڳلکڑی چا پا۔ جیڑھے ویلے ڳلکڑی پاتی ݙوہیں بھراویں، غازی پاک روانے تھئے دریائے فرات دے کنارے۔ درد والو ٻیٹھے۔ جیڑھے ویلے پہنچن دریائے فرات دے کنارے تے، گھوڑے کوں مخاطب کیتے نے، فرمائے نے، گھوڑا توں وی ترے ݙینہہ دا پیاسا ہے، جیڑھا نا توں وی رڄ کے پاݨی پی گھن۔ گھوڑا دوڑے کر کے آہدے، میݙا اللہ، میکوں زبان تاں ݙتی ہئی، ٻولݨ دی طاقت ݙے، میں علی پاک دے لال دے نال ڳالھیں کر گھناں۔ اللہ پاک نے ٻولݨ دی طاقت عطا فرمائی ہے۔ گھوڑا گردن موڑ کے پچھوں تے منہ کر کے آہدے، آہدے غازیا، میں منینداں، میں جانور ضرور ہاں، پر بے درد کائنی۔ اس وقت تک پاݨی کائنا پیساں، توں میکوں آہدیں پاݨی پی۔ اس وقت تک پاݨی کائنا پیساں، جب تک محمد دی اولاد پاݨی کائنا۔ مسلمانو، کیا منظر ہوسی؟ اݙوں سکینہ پاک دا وعدہ غازی پاک کوں یاد آئے۔ غازی پاک نے دریائے فرات دے کنارے تے ایویں ٻک پاݨی دا بھرے، لبیں دے ایویں قریب کیتے۔ دل دے اندر خیال ہے، غازی خیال کر، توں تاں پاݨی پیندا پئیں، جیندے نال وعدہ کر رہی او تاں پیاسی۔ غازی پاک کیا جواب ݙیسیں؟ کل قیامت والی ݙیہاڑ تے زہرا پاک نے پچھ گھدا، غازی، میری اولاد پیاسی ہئی، تیں رڄ رڄ کے پاݨی چا پیتے۔ اللہ اکبر کبیرا۔ جیڑھے ویلے غازی پاپا حسین ابن سعد نے اعلان کر ݙتے، او آکھے، میاں ایں کرو، جے انہیں کوں ترے ݙینہہ دے پیاسن، ساݙیاں دوڑاں لا ݙتے نے۔ جے غازی پاک پاݨی گھن کے ڳیا، خیمے دے اندر جے پاݨی پہنچ ڳیا، اے ساکوں بچیسن۔ توجہ ہے یار؟ جیڑھے ویلے غازی پاک ایویں چا تے ٹرین، سارے ظالمیں نے تیریں دے نشانے بݨین۔ ہک ظالم نے تلوار ماری، غازی پاک دا بازو کٹ ݙتا، وت ٻیا بازو کٹی ڳئے۔ اللہ اکبر کبیرا۔ غازی پاک نے حسین پاک کوں آواز ݙتی، سینے تے سارے تیر لڳے ہوئے۔ عرض کیتی، میݙا سردار حسین۔ حسین پاک جیڑھے ویلے قریب ہن، غازی پاک نے رو کے عرض کیتا، سردار حسین، سکینہ پاک کوں آکھے، سکینہ، میکوں معاف کر ݙیسی، زہرا کوں شکایت نہ کرے۔ سکینہ، تیݙے وعدے دی خاطر، تیݙے جیڑھا وعدے دی خاطر، تیݙے پاݨی دی خاطر، تیݙا چاچا غازی عباس اپݨی گردن کٹوائی وے۔ توجہ ہے یار؟ اللہ اکبر کبیرا۔ جس وقت غازی پاک دی شہادت واقع تھئی ہے، حسین پاک کربلا دی پاک زمین تے روانہ تھن۔ آپ جیڑھے ویلے کربلا دی زمین تے پہنچن تے یزیدیاں کوں مخاطب کیتے نے، آکھے نے، یزیدیو، آؤ، اڄ میں تہاݙے کول ڳݨ ڳݨ کے بدلے گھنساں۔ علی اکبر دا وی بدلہ گھنساں، علی اصغر دا وی بدلہ گھنساں، عون تے محمد دا وی بدلہ گھنساں۔ اللہ اکبر۔ حسین پاک نے ہزاراں یزیدیں کوں جیڑھے ویلے واصل جہنم کیتے، ہک یزیدی الا پئے، آہدے، یارا ایں کرو، کوئی بندہ اذان سݨاوے، اساں سݨے سے محمد دے گھرانے والے نمازیں دے عادی ہن۔ محمد پاک دے گھرانے والے نمازیں دے عادی ہن۔ اللہ اکبر کبیرا۔ جس وقت حسین پاک نے تلوار کوں روکے، شمر قریب ہے، آہدے، وے حسین، تلوار کیوں روک ݙتی؟ فرمایا، ظالما، اذان مل ڳئی ہے، میکوں نماز پڑھݨ ݙے۔ شمر آہدے، وے حسین، تیݙے نانے پاک دی شریعت ہے، جے خون دا قطرہ وہہ ونڄے، وضو ترٹ ویندے۔ تہاݙے جسم دے اتے تلواریں دیاں ضرباں ہن، تہاݙے جسم دے اتے جیڑھا تیر لڳے ہوئے ہن، خون دے نہراں جاری ہن، تساں کیویں نماز ادا کریسو؟ فرمایا، ہٹ ونڄ بدبختا، او لوگیں دی نماز ہوندی ہے، میں حسین اپݨے عشق دی نماز ادا پیا کراں۔ جس وقت حسین پاک نے سر سجدے دے اندر رکھے، ذوق ہووے تے ایہ ڳالھ پوری کراں چا۔ 8 منٹ راہندے پن، سارے دا ذوق ہووے۔ اللہ اکبر کبیرا۔ حسین پاک نے جیڑھے ویلے اپݨا سر پاک، علماء فرمیندے نے پہلی رکعت دا پہلا سجدہ یا ݙوجھی رکعت دا پہلا سجدہ، جیڑھے ویلے سر پاک رکھے نے زمین تے، جیڑھے ویلے شمر نے چھری چلائی ہے، آہدے جݙاں ڳل شبیر تے خنجر چلے، تبلیغ جوان دی رکی نہیں، حیران شمر ہا مقتل وچ، آواز اذان دی رکی نہیں۔ سر انج ٻولے، دھڑ انج ٻولے، اتھ ڳالھ امام دی رکی نہیں۔ توڑے عامر سر ہا سانگ۔